در ولایت سوخت امروز تمام بیمارخانه‌ها فعالیت خود را رایگان به راه ماند. زیرا سنه 7 اپریل روز بین المللی سلامتی است. مثلا در بیمارخانه کلینیکی ولایت در 2 منطقه گروه طبیبان و همشیره‌های طب خدمت رسانی کردند. این گروه از تمام شعبه بوده برای مراجعت کنندگان خدمت رایگان را پیشنهاد کردند. در عموم بیش از 100 متخصص به بیماران و یا خود مراجعت کنندگان کمک رساندند. از طرف طبیبان پرتجربه олимон шаҳрвандонро аз тамоми шаҳрноҳияҳои вилоят қабул карда маслиҳатҳои муфид дода истодаем. Бисёртар муроҷиатҳое ки ҳозир аз тарафи шаҳрвандон муроҷиат кардоянд вобаста ба пешгирии бемориҳои илтихоби шушҳо, дарди миён ва ҳозир ки бисёртар вобаста ба муроҷиатҳои бемориҳои гурда ҳамин хел қабул карда маслиҳатҳои муфид додасем. шӯъбаи ташхиси функсионалӣ, яъне гузарондани ультрасадо, узҳои дарунӣ, гирифтани таҳлилҳои хун, клиникӣ ва биокимиёвӣ ва шӯъҳои шушҳо ҳамаш ба таври ройгон ба роҳ монда шудааст. Давронбек Юсупов субҳи имрӯз аз ноҳияи Ҷаббор Расулов ба беморхонаи клиникавии вилояти Суғд омад. Мақсадаш муроҷиат ба духтурони эндокринолог мебошад, зеро ӯ ба бемории қанд гирифтор аст. ҳоло вазъи саломатии худро камтар хуб эҳсос намекунад. аз ин рӯ ба назди ин мутахассис омад то сабабашро муайян кунад. масъалати машварати духтур додам ба мо, тавсия додам ки ҳамхел гирифт, ҳамаш ройгон буд. Давронбек Юнусов ягона беморӣ муроҷиат кунанда ба мутахассисон набуда то нисфи рӯзӣ наздик 500 нафар ба духтурони беморхонаи клиникавии вилояти Суғд муроҷиат намуданд. бино ба таҳлилҳо шикояти онҳо бештар ба роҳи нафас, сурфаи кӯтоҳ ва дилу фишори баланд ва хасташавии асаб буд. духтурон тавсияҳои худро гуфта онҳоро ба озмоишгоҳ ё барои супоридани ташхис фиристоданд то беморӣ муайян карда шавад. Mana 12 nafar bemoroni ki ba mo murojaat kardan, mo muayene kardیم. بسیاری آنها با درد شکم مراجعت کردند و بیماری‌های شدید نیستند یا بیماری‌های مزمن باشند. ما برای آنها برای تفتیشاتی توسیکوماکی شکم فیبروگاسترودونوسکوپی میگوید همین تفتیشات فرستاده شد. حاضر تحلیل‌ها پر شود، مراجعت تکراری میکنند. ما همش دیده معاینه کرده توبتش نیستیم همش به муроҷиат кунандагон ва беморон аз ин иқдом изҳори қаноатмандӣ менамоянд, зеро давоми рӯз пурра пас аз гирифтани тавсияи духтур аз ташхис гузашта ба табобат фаро гирифта мешаванд. ин иқдом танҳо як рӯз давом мекунад. мақсади он ҳифзи саломатии умма аз бемориҳо буда чорабинии мазкур ба рӯзи умумии ҷаҳонии саломатӣ бахшида мешавад. чашма ҷарроҳӣ кардам, нағз ҷарроҳӣ кардам, атраф давлат ройгон شال خرسان من نداری خود را بیان چشم در ناز با نظارت دختره یه هفته بعد میبینیم من 6 روز به جواب دادن. مشاهده‌های گروه کاری تقریباً در 3 ساعت نشان داد که اساساً مراجعت کنندگان به متخصصانی عصب یعنی دکترانی عصب شناس زیاد بودند. آنها حتی در نوبت می ایستادند که به دکتر مراجعت نمایند. محض از این خاطر بیمارخانه کلینیکی رقمی 1 شهر خوجند 4 متخصصانی عصب را به این معرکه جلب نمودند تا نوبت پایی پیشگیری کرده شود. گذراندن چاره‌بینی قبولی رایگان بیماران از جانب متخصصانی صاحب تجربه بیمارخانه همه ساله در این سنه در بیمارخانه ما به حکم علنه در آمده است و خیلی که حاضر ما و شما آگاه گردیده ایستادیم. در اینجا 9 نفر 9 متخصص به قبول بیماران مشغول می باشند و از ساعت 8 سحر تا این جانب زیاده از 150 نفر بیماران را با مشورت و تشخیص و طبابت رایگان فرا گرفته ایستادند و این معرکه امروز تا ساعت 2 دوام میکند و ما کوشش می‌نماییم که برای بهتر نمودن سطح و صفت خدمت رسانی و نگاه داشتن سلامتی مردم باز خدمت نماییم. در بیمارخانه کلینیکی رقمی 1 شهر خوجند 9 متخصص با مراجعت کنندگان خدمت رساندند. از جمله آنها این دکتران امراض درونه، زنانه، جراحی کودکانه، عصب شناس، عصب جراح، آسیب شناس، دل شناس و دکتر قند با همشیره‌های طب کمک خود را رساندند. اقدام مذکور در این مؤسسه تندرستی تا ساعت 14 ادامه کرد.
تا حاضر 25 نفر بیمار مراجعت کردن. بیماران امراض درونی حسابی که با شکایت‌های به عضوهای هاضمه، یعنی که درد ژلودک، معده حسابی که دمشوی شکم و با اکثریت بیماران به راه نفس سلفه همون بیماران مراجعت کردن، معاینه کرده همین مسئولیت‌نامه دادیم. اگر راه نفس که باشد رنگین عکس قفس سینه گذرانیده، شکایتشون پرسیده، سابقه‌هاشون پرسیده، توابطنامه توصیه دادیم. عضوهای هاضمه باشد قدر امکان اوزی بعضی ها شما من فهمانده کارهای فهماندهی کرده، من سحر نهاری نکرده آمده معاینه درون نگاری، یعنی که فیگیس گذران شد توصیه داده. بیمار از جانب متخصص معاینه می شود و سپس به تحلیل می رود که آن تحلیل اولتراسادوگی، تحقیقات رنگینی و همچنین آزمایشگاه بود. این نمودی تحلیل ها برای معین کردن بیماری رایگان بود و به مراجعت کنندگان خدمت رساند. هدف اساسی این چاره‌بینی ها حفظ سلامتی عامه و پیشگیری بیماری ها می باشد. گزارش مفنوشکور و نعیم جان ایوباف برای برنامه اطلاعاتی خبر.